Rahmanir Rahim. Qul huwallahu ahad, Allahus samad, lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahir Rahmanir Rahim. Qul huwallahu ahad, Allahus samad, lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahir Rahmanir Rahim. قل أعوذ برب الفلق ومن شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب من الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله وحيد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول وخاتم النبي وكان الله بكل شيء قدير إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله مولانا محمد سيدنا سفيانا نبينا مولانا جاهريا سمسوها بدر الدجى أول نبي يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله يا رسول الله या हबीब अल्लाह तुम्हार ओय दीदार बिले शांति নাই মোদের জীবনে দেও দেখা একদিন সপনে দাঁড়াবো তোমার শরণে ইয়া নবী সালাম আলাইকা ইয়া রাসূল সালাম আলাইকা ইয়া হাবিব সালাম আলাইকা সালাওয়াতুল্লাহ আলাইকা ইয়া সালাতু ওয়াসসালাম يا حبيبي مرالي حكيم وياك قبري থাকিব একা করে ওঠে বয়েকা नबी अपनारी দেখা ইয়া নবী সালাম আলাইকা ইয়া রাসূল সালাম আলাইকা ইয়া হাবিব সালাম আলাইকা সালাওয়াতুল্লাহ الصلاة والسلام عليك الصلاة والسلام عليك النبي الصلاة والسلام عليك يا الله عليك وصحبه كما يجزي الله عليك بلغ الأولى بكم صلوا عليه وعليه وسلم الفاتحة والنبي صلى الله عليه وسلم.
والفاتحة على حضرة النبي صلى الله تعالى على خليل الكريم محمد وآله وأصحابه وذريته وآله وبيته أجمعين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا سيدنا نبينا وحبيبنا وطبيبنا وقلوبنا من جنا من بعيد الميك بارك وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلاة وسلام عليك يا حبيب الله كريم أيها بخش برحل معك يا حسن شريك من دي حواني دارم غريات فيات رست أشير خطأ بش نگاه دم مرض رہی خطا خطا در گزار و ثواب و نما کریم سے جمیل و سیام نبی البریا صفی الامام امام رسول پیشوائی سبیل امین خدا محبت جبرائیل خدای بحق کے بانی فاطمہ کے برکول انعام نم خاتمہ اگر دوا تمرد کنے ور قبول من دست دامانی احد رسول العالمین پاک پروردگار عالم خالق کائنات و رب قدیر اس قبرستان میں اللہ جتنے مومن مومنات اللہ العالمین یا اللہ کوئی عذاب میں مبتلا ہے مولا سے عذاب کو معاف کر جنت الفردوس عطا فرما یا العالمین پاک پروردگار عالم یا اللہ ہم لوگ جو فاتحہ پڑھے دوسرے پر ہی اللہ ذات پاک یا العالمین صلی اللہ علیہ وسلم پر مولا ان کے سبب آقا نامدار مدینہ تازہ رسول عربی صلی اللہ تعالی علیہ وسلم کے دربار میں پیش کرتا مولا تو قبول عطا فرما حضرت آدم علیہ السلام سے لے کر حضور صلی اللہ تعالی علیہ وسلم پرجنت مولا جتنے مومن مومنات انتقال فرمائے سب کو مغفرت عطا فرما آمین آمین عطا فرما اللهم انت السلام ومنك السلام وإليك يرجو السلام وحينا ربنا بسلام وتكرمنا دار السلام وقضيت يا ذا الجلال والإكرام سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين لا إله إلا الله وعليكم السلام